السلام علیکم دوستو، میں ہاں عابد علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ اڄ جے اساں ویڈیو گھن کے آئے ہیں ملک اکبر حسین کھاکھی، اوندے کول آئے ٻیٹھے سے، اڄ اوندے کول بین سݨسوں تے نال اساں دعوت کیتے سے اختر حسین ٹک ٹاکر، جیڑھا کہ ہر بندے کوں پتہ ہے، اوندی مشہور ہے، کوئی تعارف کراوݨ دی ضرورت ہی کائنی۔ تساں ایکوں وی نال دعوت کیتی ٻیٹھے سے تے اڄ اساں اکبر حسین کھاکھی دے کول آئے سے، ایندے کول اڄ بین سݨسوں تے دل خوش تھیسن، انجوائے کریسوں۔ سݨاؤ۔ سݨدے پئے ہاسے ملک اکبر حسین کھاکھی دے کول بین، تے نال ساݙے مہمان وی آئے ٻیٹھے ہن، ملک اختر حسین ٹک ٹاکر جا کہ مشہور ہن، مشہور وی ہن۔ تے ساݙے نال حوصلہ افزائی دی خاطر ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے گھنٹی دے کوں نال کھڑکائی ونڄائے نال۔ ایہا تہاݙی مہربانی تاکہ ساݙی ہر ویڈیو تہاݙے کول آندی رہوے۔ اے ہݨ سارے بھائی ہݨ ٻیٹھن، انہاں نال تعارف کرویندے سے تے اے کجھ ڳالھیں آکھسن تہاݙے نال۔ اے ساݙا بھرا ہے محمد عابد حسین، تے ایندے چینل کوں سبسکرائب کریسو تے لائک we کریسو۔ بڑا شکریہ۔ مہربانی۔ خدا حافظ۔